ہک واسطے، ہک واسطے۔ چینل بݨا ݙے۔ 4-5 ہزار تھیا ودے استاد جی۔ چینل۔ اچھا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ مجید۔ یار، کیݙو پورے۔ اے یار، کتھے دا بات۔ محنت تو ماری آندی نا۔ اے جیڑھے کماندے پئن۔ خرچہ تھیا۔ خرچہ تھیا۔ صحیح ہے۔ ہک ہک دی منت کرے رہندے جو سبسکرائب کرو۔ ٹھیک ہو، طبیعت ٹھیک ہے؟ نہ تاں ضائع کرے، میں لائک کیتا تاں ہے۔ چاہے چاہے منگوں تے نہیں منگوں۔ بوتل پیندے وچ، چاہ پیندے وچ۔ ٹپ مارا یار توں، تھوڑی دیا ہے گئی پہلوں۔ اے تاں چس ہے نا۔ انہاں کوں کتھے چھوڑا؟ اتھاں ہی لہائیں۔ لہایا، لگی ڳیا۔ پوری ٹینشن میں۔ ادھو مطلب چاہ پی۔ چاہ پی سو، چاہ پی، او تاں ݙیکھا ہے۔ بس تے ہݨ کو لائی بیٹھے ہیں۔ اساں اے بیٹھے ہیں کھیݙ۔ نہ تاں کرے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، لو۔ پکڑے نا۔ اچھا، پکڑے۔ سکھ دے بس نہیں ہے۔ ہاں، بس۔ نہیں، نہ۔ علی کوں ݙسے بھئی، میں کو چوک چھوڑ ݙتا ہے۔ ناصر کو چوک چھوڑ ݙتا ہے۔ بھلے بھٹے نا۔ کو ناصر؟ ناصر ہے۔ پروگرام نہیں ملتا۔ کہندا؟ کہندا نا؟ اساں تاں کݙاہیں نہیں ڳئے۔ ہاں؟ اساں تاں کائنی ڳئے۔ سچ ہے؟ ہاں، ہاں، کہندا؟ ناصر۔ ناصر کیتا ہے؟ علی ناصر۔ آندا پئے؟ آندا۔ کیوں؟ او وچے نے یار، منڈی وچ۔ ہاں، تاں کو جی تھئی لائے ونڄو سبزی منڈی دے وچ، رات ݙیہاڑی کر کھڑ۔ روݨ پئے ویندے والا۔ ہاں، ٹھیک ہو، ٹھیک ہو۔ مولا۔ اوئے، او ݙسی، تک میں کر رہے تھے فنکشن ہوتا نا۔ ساڑھے تک۔ کدی؟ یار، انہاں میں تھوڑا بھیس سیٹ کرنے۔ او ٹھیک ہے۔ تائیں؟ بس۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ہاں، مونگ ڈلے دا بڑی ڈولا دی۔ کون؟ مجید؟ مجید؟ اے ہمارے یار ہیں۔ اور کہاں درے؟ ہاں، اے تو میں کو پہلے کے فون کیتا، میں کہتا کو ضرورت ہے چاہ میں۔ اے مجید۔ اے مجید۔ ہاں۔ فون کیتا پہلے نا۔ ہاں۔ ڈھولک دی یار ڳالھ ہے۔ مذاق نہیں۔ اچھا۔ کئی سوہݨے سوہݨے۔ چل بھائی، توں ہݨ سݨوا۔ اوئے، یار، ڈھولک سݨواؤ۔ نہ، نہ، اے وی لاوے، توں وی لا، چلو، چس چوکو، میں ویڈیو۔ بل نال، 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 نال۔ ہاں، بھائی۔ یار، یار۔ یا طبلہ بجا۔